شيء. لا. يا حسام يا حسام تدخلي ليه؟ يا شيخة روح مع سيسي روح. أحرش ويسين. أشنو الخير؟ يسوي ويسين فربح فين مزينة وقاس سين غرولاس ميت بدا أحرش ويسين. Come سامي بدل سامي اروح ساع ساع اروح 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 رضا يسوي ويس 4 يتربح وقاس. تاكارا تمليليت نربحها المزيون وقاس 4 غير ولاش تمليليت تتعدى كي الحال ولا شو ما كرا غادي يون علاش المزيون وقاس تربح يعني يقرزن زال 9 زال l'expérience زال الخبرة ماذا دارش أثر الفيزياء هاكا الملكي الفان نسالة السنافو اللي قازن غير الزات هي نعرف نسقسي كرا نسلغماين عثاكا ميتفوك تمليلي فاين هي أقلغ ماس زيدون نسادس الغماين تربح المزينة وقاس تمزواروت مبروك رباح نوان تسنات أمكي توالط تمليلي فيا ثاكارا les plateaux septième plateau la ligue catégorie 14. Un très beau match à match. Donc c'est le septième, c'est le dernier journée de la saison de. Donc apparemment la coupe درت les équipes الواحد les quatre meilleurs quatrièmes. يمكن يخدم bon parcours. Donc sur 7 matchs, on a gagné 5 matchs, on a fait 2 matchs nuls, 0 défaite. يكون وذا ما شاء الله ساعة une équipe العالية. المرسي اسير ميك عزات ورا شي كويس. شاك ديني ان شاء الله نتمنى في الامتحان نروح نبدل l'équipe niveau مساواة اللي اقدر نخدم ديال تورا les jeunes c'est la sixième année كيخدم غير الله يبارك. اثن سكورا يد تورا كلمة الا ننجح ونسينا داينين سرب. بارك الله فيك. تنميرت نوان السلام عاون صدر فودي كرزن ارزات سلام ديال لا تمليليين les tournois كيف كان ميا قالنا كورا الشيء. الحاجة اللي عادي surtout ملي تخدم ال foot 11. يعطيك الصحة c'est bonne idée oui. لعبنا اوي تسكاساين 11 donc تراوية l'année prochaine c'est des minimes donc كان préparer ديال قال لك les compét. تنميرت لك صح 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 تبارك لعب beau match لعب bien صحيتي joueurs لعب bien مرة صحيتي الشيخ لعب bien ان شاء الله الا ربح يعني ماتش يدير. ماشي السلام مع رزاف. ماشي تمني مع رزاف. لعب bien هنا ربح qualifié هكا. هنا ربح. القراية نوان مش. اول علي تعالي. افودي كرزيها. ياك شا مروان؟ ان شاء الله نخمم beau match score 4-0 ان شاء الله نربح ماتش جديد كان coupe الولاية ان شاء الله. السلامة ونافذ كرزيها. صحيح.